القرآن سمجھاؤنے حل يسمعونکم اذ تدعون تو شواعت پر دلیلہ یل تو اکرہ جزو امو بوز قرآن مجید ام لا يسمعون یہ نہیں سن سکتے ہیں آپ کی دعا ولو سمعو اگر وہ روپت بوزنا ہی اکتے مستجابو لکم یہ قبول نہیں کر سکتے حَلْ يَسْمَعُونَكُمْ اِذْ تَدْعُونَ اَوْ يَنْفَعُونَكُمْ اَوْ يَدْرُونَ تو یہ ون تو میں حیو یمن بندگی کرن والو یمن بتن پن معبود زانن والو اچھو دا پر یہ تم ایسنا کائن ہے اتا تو ایک شیز مخالفت کر آنیم گئی نہ ہوئی لی مگر یہ سجدہ کوئی انسان کو کرے شرک ہے کوئی جن کو کرے شرک ہے کوئی پتھر کو کرے ایک ہی بات ہے ابراہیم چودہ پن قالا قالا حل يسمعونکم اذ تدون او ينفعونکم او يدرون ام چودہ نفر نقصان واتنا وچو واپس کیا اور جواب برابر چی ہوئی شکل آز دبن قالو بل وجدنا آباءنا كذلك يفعلون اس کیا سید یم چا بوزن یا بوزن اس وی بڑ مول بڑ با اس وی آجا آبا و اجداد ہی کر رشتی رشتی ہی کر اللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا وداعيًا إلى الله وداعيًا إلى الله بإذنه وسراجًا منيرًا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يقول الله أما بعد، يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، واذكر في الكتاب إبراهيم، واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا. اللهم اشفنا واشف أمراض الحاضرين، اللهم اشفنا واشف أمراض الغائبين. يا رحمن ارحم حالنا وارحم عيالنا وارحم أولادنا وارحم المسلمين في كل مقام. اللهم أعز الإسلام والمسلمين، وذلل الكفر والكافرين، وذلل الشرك والمشركين. اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى والغنى. اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب هب لي من الصالحين. اللهم حاسبنا حسابا يسيرا. اللهم ارزقنا شفاعة سيد المرسلين. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. تمام قسم التعريفات، تمهيدات، تمجيدات، سري حمد سنة، بلندي برتري كبريوي، شکر صفات، ازل بڑا دستام، لا شریک، لا زوال، مدبر اعلی، پروردگار عالمین، بے شمار درود و سلام، درود و رحمت، بے حد و حساب، درود و برکات، برذات اقدس و اطہر، شفیع المذنبین، سید المرسلین، سید الاولین والآخرین، پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس پروردگار عالمین آخری نبی صلی اللہ علیہ وسلم، آخری معلم، آخری کامل معلم، کامل قائد، کامل امام، رہبر و رہنما مقرر کر، مقرر کرتا ایم سی روئے زمین کی اصلاح خاطر، روئے زمین کی انسان پنستت مقصد پڑھن خاطر، یہ مقصد خاطر انسان تخلیق آو کرنے، سو انسان اس رب سندی بندگی نی دور و سپد مت، سو رب العالمینس نزدیک ان خطراؤ دستور دن، قائد دن، شریعت دن، منائی دن، اس پیش کر مقصد مدینہ سندر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اگرچہ یہ دستور، یہ آئین، یہ شریعت، یہ اسلام
أم بروتوس إمبياي كرامو بيش كرمت پنن پنن قومن تملتن مگر أشو عزاز أشو عنام أشو إكرام كي يت أمت كس سيد العالمين صلى الله عليه وسلم سن الزائت مقدس ساو عرش پر اعلان کرن تمہي دوش نزدیک ينوال يت ذل حجش ونن أم كسي نيمي كس تاريخس توا تاريخس اندر كو ربني اكرام اليوم اكملت لكم دينكم واتممت عليكم نعمتي ورضيت لكم الاسلام دينا يا دين يا اسلام يا شريعت يا وين تا قيام قيامت مكمل بناون يا وين تا قيام قيامت مکمل کرن برزائت اقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر اشو ایمان تھا ان کی تل گوا باقی پیغمبر وشے تل نامکمل نعوذ باللہ ثم نعوذ باللہ نسون چ ایمان کلن آمن باللہ وملائکتی وکتبی ورسلی یہ جو سورة البقرہ ایک اوخری آئے یہ تندر اس روب اچناون کہ اس چھ ایمان سوری او اس اول العظم پیغمبرانی عظام در در بار حضرت اللہ ساروی کور مشترک پیغام پیش اس پیغام اس لا الہ الا اللہ اگر ات پد پنی وقت ون نو علی صلات و سلام نو نجیب اللہ ابراہیم صبر منس ابراہیم خلیل اللہ عیسیٰ صبر دبس عیسیٰ روح اللہ موسیٰ صبر دبس موسیٰ قلیب اللہ آج شسو سورن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر آن آنکھ آنکھ حس رود امیوک مشترک سکو لا الہ الا اللہ یعنی کہوں چن حقیقی معبود انشاءاللہ تعالی ینوال اس وقت اس من اچھوی سال باسنی لا الہ الا اللہ امیج ارکان امیج شرط امیج اہمیت آت متعلق معلومات انشاءاللہ ینوال اس وقت اس اندر کرو اس ات پر انشاءاللہ مکمل بحث مکمل گفتگو انشاءاللہ رب سن ازن سوئی مگر مختصر اشوانن کہوئن چون حقیقی معبود تم انسان چ غلط وانا یم دپن کہوئن چون مالک تاز بگر اڑ دپن کہوئن چون خالق تاز بگر اڑ دپن کہوئن چون سلطان تاز بگر اج دپن یم ساری چ سمیٹ اصل معنی چ کہوئن چون حقیقی معبود بغیر حضرت اللہ یہ ون انبیاء کرام علیہ السلام تو قرآن مجید اپن ما کان لبشر ان یوتیہ اللہ الكتاب والحکم والنبوہ یلتے اس کوئنچ بشر از دیس اللہ اکبر ملکس نکی جنس نکی جانورن نکی ما کان لبشر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلت کوشش بشر عطا کر کتاب حکمت نبوت ثم یقول للناس ام پچاون یا سلوکن یا ام پچاون تمن لوکن کونو عباد لی من دون اللہ ہے تُہی مکریو رب سن عبادت بلکہ کریو نعوذ باللہ پیغمبر سن بندگی یہ شن ممکن ہے ولیکن کونو ربانین تمو دب لوکن رب سن بنیو بند بندگی کریو در در باری حضرت تمو دب یم تم ساری آئے رب العالمین سن رشت استوان کرنے رب العالمین سے تعلق مضبوط کرنے تمہوں دب یہاں چو دائدن شفا یہاں چو مرزن شفا
یہ غریبی دور کرن وول یہ بے اولادن اولاد عطا کرن وول ربا بے اولادن سوز اولاد یت ان ونند ورد زبا کر مومنا لا الہ الا اللہ ان وے زبلی یوت کے تیل پڑی راما کرشنا راون تیل چھ میں گاری کتاب یس ایک گور مسلمان چھ لچھمز تم تو چھ تات اندر واری ہے نا لکھمت لا الہ الا اللہ نا یہ چھ دل سوچ مانن تصدیق کرے زبان سے اقرار کرن تو پنڈیو جسم کیو انگو سوچ ثابت دن کرے ان زیو پری لا الہ الا اللہ دل دپی نہ شفا کرن وول چھ پھلانی سجد کر پھلانی جائے اولاد خاطر منک دش پھلانی جائے مشکل شفا خاطر انک پھلانی جائے تیل تو متھک ورد زبا کر لا الہ ورد زبا کر مومنا لا الہ الا اللہ شکچی دادن دوا لا الہ الا اللہ وسان دادن تکر شفا اندر من دادن کرت شفا ربا یم بے اولاد تمن سوز اولاد پنن برادر سمکیوم نبر کنی دمون مولی صاحب فون از کریائی میں بشیر احمد صاحب غفلت آسم تلمت بچہ اسم ہسپتال واریہس ٹائمس رات اونم پانچ ساس روپیہ مسجد شریفس رب العالمین کرنس تمس شفا شفا کامل کرنس عطا شفا عاجل کرنس عطا رب العالمین پنہ شفا تون امیدوار سان من دادن کر اندری شفا نبرم بیمارن کر نبری شفا قرض کی لرز نش کر آزاد قرض کی مرض نش کر آزاد بے شک چی دادن دوا لا الہ الا اللہ شین اللہ زہ پرک نور ایمان راؤ راک شرک چھ بیزار اللہ اکبر کتھ پاٹھ انور شپیانین رحمت اللہ علیہ وضاحت کرمت دپن شرک چھ بیزار شرک چھ بیزار کبریا لا الہ الا اللہ امی لا الہ الا اللہ ایک علم بردار چھ ساری پیغمبران ذات علیہ الصلوۃ یمنی عظیم المرتب یمنی جلیل القدر پیغمبرن اندر چھ اخ پیغمبر یمس پیغمبر صاحبس متعلق علیہ الصلوۃ والسلام ربن چود عرش پہ جبریل در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم واقع حل چھ گزرمت امت حل چھ درامت ساس بد وری حل چھ گزرمت لچ بد لمحات حل چھ گزرمت روئے زمینس ناز ونکن نام نشان مگر سچی تیوت عظیم المرتب ژے کر مے شریعت نازل تہ کر مے قرآن نازل ات مز دپے نماز ات مز دپے روزہ ات مز دپے زکات ات مز دپے سیاست ات مز دپے سیاحت ات مز دپے معاشرت مگر آج سوئی سوئی چلی رب عرش پر حکم سوز جبریل غازی حکم آہیت تھی کیا وذکر بیو عجب ذکر کرن بیو عجب لوگ پرناون بی بوز نوجب لوگ فل کتابی ام کتابی ام ذریع ام قرآن کی ذریع
یتھے لوکن دپو شریعت کتاب یتھے لوکن دپ مکمل کتاب تب دپان اکس جلیل القدر عظیم المرتب اکس خلیل سن ذکر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وذکر تہ اسو ذکر کرن ربن شی حکم کرن فل کتاب یم کتاب ذریع یا یت کتاب مل وذکر فل کتاب ابراہیم تہ ازو مینس ابراہیم علیہ الصلوۃ والسلام سن ذکر کر یہ رب ورن کمس رسول کریمس صلی اللہ علیہ وسلم کیا قرآن دبن واتخذ اللہ ابراہیم خلیلا قرآن مجید دپن قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اگر تہ خلیل چھنا یسن بنن اگر تہ یسن تیل اتباع کریں رسول کریم صلی اللہ علیہ وسلم مگر یہ دبن واتخذ اللہ ابراہیم خلیلا اوے دپس اقبالن رحمت اللہ دپس یہ دور اپنے ابراہیم کی تلاش میں سنم قدا ہے جہاں لا الہ الا اللہ یہ قرآن حل چھی وانا آز از گئی واریا لمحات آز از گوئی واریا وقت سوری بنو اسرائیل حض آوئی تمہیں اندر کیا جی ابراہیم علیہ الصلوۃ والسلام سن پشت مزے چھ کائنات ام پت سوری اکن چھ اسحاق اسحاق علیہ الصلوۃ والسلام چھ یعقوب یعقوب علیہ الصلوۃ والسلام چھ سری بنی اسرائیل پیغمبر علیہ الصلوۃ موسیٰ عیسیٰ ہستا بین چھ اسماعیل اسماعیل اس پہ چھ آخری نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ قرآن مجید اپن وذکر فل کتاب ابراہیم انہ کان صدیق نبی یت وقت من کرو تھی ذکر تمس مینس صاحب سمس عرش پہ کری رب اعلان واتخذ اللہ ابراہیم خلیلا یہ دور اپنے ابراہیم کی تلاش میں سنم قدہ جا لا الہ الا اللہ سننے آج تھی مسجد مز کرے دس پہ چدم نے آج تھی ات پر باد اعتقاد چدم نے آج ات پر ڈولمت چدم نے ات پر آبا اجداد اور اندس دینس کرن مخالفت مگر یہ دور اپنے ابراہیم کی تلاش میں سنم قدا ہے جہاں لا الہ الا اللہ خود ہی ہے سر نہاں لا الہ الا اللہ خود ہی ہے تیغ فساں لا الہ الا اللہ یل تمس ابراہیم صاحب ذکر کر یمس متعلق رب کری اعلان واتخذوا من مقام ابراہیم مصلا یل تو نماز پڑھو یل تو کعبہ کس سان سندر وات وات نو سارنی رب العالمین ربا یم وات مت تمن اندر چھ مے موج واریا ماج
اکھ صاحب اوس آسان ییٚتس اسہِ پرٛٮ۪تھ جمعہ، آز چھُ حجہِ بیت اللہ حظ ماشاء اللہ، تتی پٮ۪ٹھ کران مےٚ فون، موج چھِ چاچی زوجا، وُنہِ اوس بظٲہر ما ٲسۍ اسہِ دپان ہے پنُن خوٗنہٕ نیٚچوٗ چھُس نہٕ مگر بہٕ نیٚچوٗ چھُس ییٚتھۍ، رب العالمیٖن تِم قدم کرس قبوٗل، تتہِ پٮ۪ٹھ فون کران مگر یاد پٮ۪وان مٔنٛزۍ دپان ہے کوتاہ حظ لگان، نہ حظ دپان ہے پانٛژھ شیٚے لچھ چھِ لگان، مولوی چھُ بۄنٕے بۄنٕے وسان، دوٚپُن ہے تو بہٕ کَتہِ سَمراو شیٚے لچھ، اللہ اکبر، لچھ چھُنہٕ سَمنٕے زہ ؤری یَس، مگر رۄبا چانہِ دربارٕ چھا کٔمی کیٚنٛہہ، قرض دارو تُہۍ چھُوا باسان رۄب چھُنہٕ ہٮ۪کان تِم وَتہٕ بَنٲیِتھ، مےٚ اوترے مخرجا یہِ نے کِہینۍ اوس یہِ مکہٕ، اَتہِ نے آب اوس، ترٛیش اوس، بَتہٕ اوس، کُل اوس، بیٚیہِ واجِن گَرَس زِ زَرین، یہِ رۄبَن کٔرٕس سٲنۍ، رۄب کَرنایہِ سٲری، اَسہِ تہِ کَرنایہِ حجہِ بیت اللہ، اَسہِ تہِ کَرنایہِ حجہِ بیت اللہ، رۄبا میٲنِس عیالَس سان، سانٮ۪ن اولادَن سان، رۄبا یِم وٲتمٕتۍ تِہِنٛدۍ دُعا کَر قبوٗل، نیرن والٮ۪ن اندر چھُ برادر الطاف صٲب تہٕ باقٕے یار، رب العالمیٖنس سٲری قدم کرو قبوٗل، اسہِ تہِ واتناو کرناو حجہِ بیت اللہ، رۄب دپن آجو عمرہ کرن والیو تُہۍ چھُوا قۄربٲنی کرٕنۍ، یہِ قۄربٲنی تھٲیزیو یاد، یہِ چھُ ابراہیم سُنٛد شار، یہِ چھُ ابراہیم سٕنٛز نِشٲنی، ییٚلہِ حجہِ بیت اللہ کرن وٲلۍ حجہِ بیت اللہ کرن، ییٚلہِ طواف مۄکلایَن طواف مۄکلٲیتھٕے وٲتۍزیو تَتھ جایہِ، وَتَّخِذُوا مِن مَقامِ اِبراہیٖمَ مُصَلًّى، یہِ ابوٗ بکر ہو، یہِ عثمان ہو، یہِ عمر ہو، یہِ علی ہو، یہِ طلحہ ہو، یا زُبیر ہو، یا ہو محمد رسول اللہ صلی اللہ علیہ، تُہۍ حظ چھُو سید المرسلین، تُہۍ چھُو سید الاولین والآخرین، مگر ییٚلہِ تُہۍ تہِ تَتھ جایہِ وٲتِو یَس مقامِ ابراہیم جاے چھِ، تُہۍ تہِ پٔرزیو زٕ رکعت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کِس ابراہیم کا آپ ذکر کرو گے، آپ کِس ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام کا ذکر سنو گے، سنو قرآن مجید دپن وَإِذِ ابْتَلَىٰ اِبْرَاهِيمَ، یہ میرا خلیل تھا، یہ میرا نہیں اللہ کا، رب کرن ماں پشت اشار ہو مےٚ سمجھاونہٕ خٲطرٕ والٮ۪ن، یہ اللہ کا خلیل، اللہ چھُ ونان وَإِذِ ابْتَلَىٰ، ییٚلہِ مےٚ آزمٲیشن منٛز ترٛوو کُس ابراہیم، کُس ابراہیم علیہ السلام، ابراہیم وَإِذِ ابْتَلَىٰ ابراہیم رَبَّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا، یہِ بَنوم آزمٲیشو منٛز کامیٲبی دِتھ، آزمٲیشو منٛز کامرٲنی دِتھ، آزمٲیشو منٛز پَکنٲیِتھ کوٚر رۄبَن عرشہِ پٮ۪ٹھ اَران، اِنی جایلو کَنِناسہِ اِماما، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وۄنۍ چھُو تۄہہِ تہِ حُکُم یِوان کرنہٕ، ییٚلہِ تُہۍ واز ٲسِو لُکن پران، ییٚلہِ تُہۍ ممبرِ مُبارکس پٮ۪ٹھ ٲسِو کھسان، ییٚلہِ تُہۍ لوٗکھ برونٛہہ کَن ٲسِن یِوان، وَزٕ کوٚر فِل کِتاب ابراہیم، تُہۍ تہِ ٲسۍزیو میٲنِس ابراہیم سُنٛد ذِکرِ خیر کران، یا رسول اللہ، کیازِ سِبتھا چھُس رۄب دَپان، مہرا چھُس رۄب ترٛاوان، اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، یہِ پٔزِیٲرِیت کیاہ ٲس، وہاں معاشرے میں سب کچھ موجود تھا مگر توحید نہیں تھا، سب کچھ تھا مگر اللہ کی وحدانیت کا پرچار کرنے والا کوئی نہیں، تَتہِ اوس شِرکٕے یوت، سیٲسی شِرک اوس، مذہبی شِرک اوس،
اسنام پرستی اس شرکن اس ان گٹ ولمت پانے جیون تراشن اتو سجوز نفر بناون پتل ام پتوس ام سی بروکن گس دپن یوج میں حاجت راوا اور یہ اعتقاد ان کے دلوں میں ایسا پیوست تھا کہ اس آت مخالف ولی تم سوسیون قتل کر سوسیون اور اس ساری کو زیادہ رد پتل بنی ہے تم سوسیون انعام اکرام سوید بادشاہ سن طرف نواز اور انہی انعام اکرام حاصل کرنے والوں میں سے ابراہیم کا باپ آزر تھا آگو عام انسان بیا گو امیوس تود حسین گور معبود بنوم تہن کی تہن حاجت روا بنوم تہن کی تہن مشکل کشا بنوم یوس تود حسین یت مز امس بادشاہ انعام اس دتمت امی لحظہ اس پن بستی اندر پنس قومس من مشہور اتی زاو ابراہیم علیہ السلام یلے بھی مذہبی شرک وش سیاسی شرک وش اسنام پرستی وش شرکک ای گڈ وش دراو انی وجہتو وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین یہ بادشاہ اس یہ مول اس یہ اولاد اس یہ معاشر اس یہ ہمسایا اس اعلان کر ابراہیم علیہ الصلوۃ والسلام انی وجہت وجہی للذی فطرس الی ام مما تشرکون ہم بچس تو نے مشرک نش برات کر اعلان چس کر انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین ہم بچس اعلان کر بچس تو نے مشرک نش برات کلان کر اعلان چس کر بچس روح کر پن بچس پن اعتقاد بناون بچک تمس برو کن یم تخلیق کر زمین تاسمان یس زمینک مالک یس آسمانن ہند مالک یس انسان سن مالک یس ولین ہند مالک یس بزرگن ہند مالک یس پیغمبرن ہند مالک یس حقیقی معبود حضرت اللہ جل جلالہ جل یلی میں شرک یود وش اعلانہ سنن کرتا تھا امس کت رہا ہے اہن امی اعلانہ کور امس کت ترا بیل حقک اعلان چھنا کرن اگر لوگ امس بت تہ پھرن بظاہر تم بت آسن پھرن مگر نظر چھ آسن امسی پہ اوے اہل حدیثو دیندارو جمعہ پرنے ین والو یت جمعہ پر یل تہ دکانن پہ گژھو تت ایسو نہ گڑبڑ کر نظر چھ آسن پتہ دپن وہ فلانی مسجد من نماز پڑھنے وازا بوزن مگر تت ترو اللہ تعالیٰ دین اس عمل کرنک توفیق امس پہ نظر آسن یہ آسن قومس اگر چھ بت تہ پھرن یہ مشہور کہاوت چھ قرآن تو حدیث کی یل تم اکس بستی اندر دعوت توحید اعلان کر اتھ لوگ بوزن ستوس امس چھ کان نظر دیوان اکہ بیوٹ مسجد اندر ات چل سور امو ٹوبیا کل پہ تھون اتس یہ مقول بہ سمجھا خطر والن مسجد مز لک چی اتن کہیں ات و لا آخرس پہ مولوی صاحب لوگس ون ہے کمس پڑھ ون توحید تی واد یہ چل سی وہ کمس بوزن ہنسی اہن یل کہیں کمس پڑھ ام دس بہ تھو یہ ٹوب پن برو کم پہ اچھ توحید گئی کات مولوی صاحب دس بہ یہ خوش چی تان تراو یہ کت چھ پڑھن واز اندر کن ما کھا ام تو ٹوب برو کن واز پڑھن یل واز اوڑ گھنٹہ بو نبر گو نار تقبیر آئے تو گئی کئی لڑوئی
اگر نہ لوگ بوزنے اگر لوگ ثلمت اگر لوکن یہ معلوم تمو سن یہ کنی زن تر تم کی آئی نعرے دن ہے ام کر سان ولین توحید گو اصل کھ بظاہر سل تم تمس دن مگر نبر کن چھ تم کن دن کیا ون اندر کن توحید یہ حال ابراہیم علیہ السلات وسلام کرا اگر لوگ چل مگر تم لکشن نہ توج تھان یہ کیا ون قرآن مجید دپن سورہ شورا وتلو علیہم نبا ابراہیم قرآن مجید مختمال کس پہ اللہ یہ پہ ثیر گھ اس ٹاپک ہپ اولادن ہند حقوق مالس ماج حالانکہ بہترین موضوع بیچ آج ضرورت امچ اس مگر پی حالات وہ انشاء اللہ تعالی عیز پتہ کرو تک پہ کت ویل مے یہ ونکن لوگ پہ بہت دپان وی گوس یوتھ یوت پہ کیا دپان رب یہ عام کت عرش پہ پروان سوزان سوزان کمس رسول کریم رس دپان نبا ابراہیم کر کلام سب سن قرآن س ابراہیم سن سو قص بیان یا رسول اللہ یہ نا چکا وہب کار سن قص کے یہ نا چکے لول تو مجلون ہن کتھ قص کے قرآن مجید دپن بہترین قص باون قرآن یم چن عام قص آسن یہ نسا ونان شرس پہ لوری یہ لوری نہیں ہے یہ لوری نہیں وَتُلُوا عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ وَنَحْز يِمَن لُوقَن بوزناو كِم لُوق إِبْرَاهِيمَ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ سُن سُقَس يَا رَسُولَ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ کس کس از کالا لبی و قومی ما تبدو از بدات کان سنن والو قربانی ہن سبق وچو وی روی قربانی وچو قربانی اور روح قربانی کیا چ یل مالس تو ما جو مالس تو قوم سنن لبی و قومی ما تبدو ہیا قوم کیوں لوکو ہیا میں مالا ون چکے میں چک بندگی کرن چکا چیز چک عبادت کرن چکے میں چک کل جو کامن چکے میں چک نظر نیاز مگان ام دیتو واپس جواب نعبد اسناما فنزل فنزلوا لها عاكفين اے مان اے پزن والے اے مان مالی ماجی تمو مول تو کومن دیو جواب اچھی من بتن کرن بندگی اج ہم جمع بیٹھیں گے انہیں پر عاکفین چنا بن اعتقا اکس جائے بھی ہم انہیں پر جمع بیٹھیں گے کالا ابراہیم لوگ کو ان سمجھاؤں حل یسما اونکم از تدون تو چھو ات پر دلیلہ یل تو کرک دزو امو بوز قرآن مجید لا یسما اون یہ نہیں سن سکتے ہیں آپ کی دعا ولو سمیو اگر وہ روپت بوزنا ہی ہے مستجاب لکم یہ قبول نہیں کر سکتے هل يسمعونكم اذ تدعون او ينفعونكم او يضرون تو ایون تو میں ہیو یمن بندگی کرن والو یمن بتن پن معبود زانن والو اچھو دپن ہے تم اس نہ کائیں ادا تو ایک اس مخالفت کر ان ہم گئی نہ ویلی مگر یہ سجدہ کوئی انسان کو کرے شرک ہے کوئی جن کو کرے شرک ہے کوئی پتھر کو کرے ایک ہی بات ہے
ابراهيم جدبن قال قال هل يسمعونكم اذ تدعون او ينفعونكم او يضرون ام جوتي نفر نقصان واتنا وجو واپس کیا اور جواب برابر چ یہ شکل از دبن قالوا بل وجدنا باءنا كذلك يفعلون اس کیا سدیم چا بوزن یا بوزن اس وی بڑ مول بڑ با اس وی آجا آبا اجداد یہ کر رشتی رشتی کر آہا جان نس سوی کنی معبود یک تا یہ تو نزدیک بھی اچھا مسجد اندر انور صاحب نے مسجد اندر تم پہن پہ یا جہان سے سی کو نہیں معبود یک تا تمس نش ساری نہیں ہند حال لی یہ سٹی والے تتائی پر ژٕ کیاہ وَنکھ ژٕ رَٹُکھ مےٚ خۄدا حُکمے پیغمبر ژٕ رَٹُکھ مےٚ خۄدا حُکمے پیغمبر بُزرگو بس مے زُ حُکم پالی مکر تک لید آب یہ مساون اے یہ سچ وے نا ہے اچھ بڑ بابا یہ کرم اچھ مال یہ کرم اچھ ماں جی یہ کرم اچھ فلانی فستانی یہ کرم مکر تک لید آب یہ مساون اے مانے تھی میں مون مول ماجی بھون جانس سوئی کنی معبود یکتا ایسا سا چاہوائی کر بس ہم نے آبا و اجدادوں کے کو یہ کرتے دیکھا ہے اسی لئے ہم کرتے ہیں بے جائے انک ابراہیم علیہ السلام و سلام افل لکم ولما تبدون من دون اللہ افلا تاکلون تحفے تمہارے امام آبادوں پر تحفے تم تحفے اوفے تحفے ان تمہارے معبود غیر معبودان باطلوں پر جن کو تم اللہ جن کی تم اللہ کو چھوڑ کر بندگی کر رہے ہو افلا تقنون تے کچھ ویا کر ایت رو دوئے مسل قومن کیا وشمت پت قومن وشمت ربز بگر بدل کیا قومن وشمت صرف یہ ہوئے آن ابراہیم چھنے دعوت پیش کر اس کرو اوہ پڑک تتا میلی لکن وینی آن ہے ہم چھ گر معبود ہے یہ شن بندگی ایم شنا ونن تے لوکل ہن تیل کم سنس کریو بندگی یہ چھنا کات یہ سورا یل شورا یل کھولیو ابراہیم سمجھاون یمن دپن بونو بندگی کم سنس کریو اللذی خلقنی فہو یہدی میں انگار معبودان باطلوں کی بندگی نہیں کرتا ہوں بکرت میں سربز بندگی الذی خلقنی فہو یہدین بکرت میں بندگی یم تخلیق اور ابراہیم علیہ السلام پتن انتائی بنون نبی بنون خلیل ابراہیم علیہ السلام والذی ہوا یطعمنی ویسکین وَإِذَا مَرِضْتُ بِمَارَ رب ہاں کرو شفا انشاءاللہ رب کرسان نندر منتاج نندری شفا اچھ ابراہیم صبنی
یہ واقعہ بیان کرن یتھ منز اس قرآن مجید ہچنا ہول ابراہیم چھ دپن ویزا مریض تو فہو یشفین چھ واقعہ شفا کرن وول چھ رب پتہ ییل تقدیر آسو کچھ زیادہ آس یہ بیمار مرن اس دپو جزاک اللہ اس دپو الحمدللہ اس دپو انا للہ و انا الیہ راجعون ونن گژھا ونن گژھ بہت لکھن کال اکاک ضرورت ٹوٹ مے پرون یہ اوسس بہ اک دو پڑھن رب العالمین چم دوا یہ اوس پڑھن برو کن اوسم سا اولاد بیمار الذی خلقنی فہو یہدین والذی ہو یمتنی و یسکین و اذا مرضت فہو یشفین یل می پورٹ پتہ کھتس گھر گاڑی من اسو ڈاکٹر ساؤن وتو تو ون مے تم نیچی دن پاپا چی وی پور شفا ابراہیم حل تم سو تگان وان دن مے کر سی شفا پروردگار عالمین بیمار کر شفا رب العالمین بیمار کر شفا رب العالمین امس بشیر صاحب بچس کر حفاظت سان اولادن کر شفا بے اولادن سوزا اولاد والذی یطمنی ویسکین واذا مرضت فهو یشفین کھاون تو چون و رب العالمین یل بیمار پیوان ابراہیم علیہ السلام بیمار شفا کرن وول رب العالمین اوے چھ دپن ویزا مرضت یل بیمار پیوان فہو یشفین والذی یمیتنی ثم یحیین والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین امید چھ تراون ابراہیم علیہ الصلوۃ والسلام ضرور کر قیامت کے دو اشت مغفرت اس امیدوار رب العالمین اس کے ویس وانن رب وانن بنا وانن بنا وانن میانو جگرو تو بھائیو بزرگو یا ونن قرآن دپن واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا واخر دعوانا ان الحمد للہ رب العالمین.